گود ایوننگ د کلگی، خوش آمدین د یک ولاگ دیگه. اینه باز نگین که د هزاره تاون مردم کریسمس سلیبریت ننه، فهمیدین؟ والله بلدی از خودم امی سلیبریشن کریسمس بسیار عجیب بود. عجیب از ای خاطر بود چرا ما توقع نداشتم که د منی هزاره تاون هم مردم سلیبریت کنه. از یک نگاه خوب نشون میده که مردم یک کمک اوپن مایند شدن، نو نو چیزا را قبول نه. خیلی نوربن نوربن، لوکس لوکس جای جور شده. میارم یکی باورش میشه که میده منی هزاره تاونه. اینی منطقه کس که نه کویته وری برق مرق نیه نه؟ آره، آره، آره. گاه که برقا مرفت گلی ها اینمیتر می‌شد. باز حالا خوبه UPS موپی‌اس قدر شده، قدر ترکی ره دموش نه، لیکن باز گلی ها اینمیتر. اون مارکت بود او کم برق داره، لیکن اینجا دیگه تنگ و تاریک. یار چی جالب ویو، تاریک تاریک، د پیش یک کمک نور. بسیار اگه احساس عجیب داره این کوچه. یعنی خوب از ما بوبو است، اگه تانا آدم باشه، دوم خیال سر شاوه، یعنی نصفای شاوه باشه دیگه بسیار ورختانه. او ما گفتم این چراغ از کجا خواست، چراغ موتر اونجی. اگه نه دیگه کوچه است به غیر انزی خانه UPS ره دیگه بسته، تنگ و تاریک. پنی کوچار که است د جای سیمنت این نزدیک ده خاکباد کم شده، اما ای انجینیر ازی بسیار خراب بوده، ده قرود و بغونه برادر. آها، امی سر پای دم لذه یک دفعه انتر تق بند میشه، لیکن خوبه دیگه، از هیچ کده خیلی خوبه. صبح بخیر د کلگی. که صبح بال شدم تانم که بابای دیگه در حالت تاکبری. بیشک بیشک، چی زرنجایم ده بخدا و چی موترایم ده. والا د یخیا د بیخی میخم دیگای آتیش یک مزه میده که پرسان نگم. آهای، باکل تو سخت یک چخنه دکان خوب جور ده از باریش با تمام چیز سیف، کم گرمی هم گزده، ما تر خوش مایم ده جا. کی؟ بولانی. اینی از خمری. رقم رقم؟ رقم رقم چت. و اینجا دوشم مادر. از تندور. خمری تندوری. ده این سرویس کی نان پختن ده خانه؟ ای نه. یک کس اصلا نه. والا دنیای دیگه هر کس یک رقم نه یک رقم باید روزگار بر کنه. یعنی این کارمونه. باز اونو بیچاره اونجا اونو زوا سودانه. یگون لالیم که اون شیشته اوش مونین، یگو یک ماه موزی کسی بیروزگار شیشته خود پتاو میدی. یار اینمی سرا خدا چی رقم یک انرژی دره. مگه ده اینجی خیلی نفرا کشته می‌شده، دیروزم بسیار بد ټکر شده. از اینجی تیر می‌شد، بابای ټکی روش کرد، خیلی ټکی خوش داره، گفت بور یک دنه بیر. ما هم گفتم اوکی. نه، خوب بلوم میشه. از او ټکی که شما پخته می‌کنید، از او خو نیه دیگه مثلا؟ نه، ټکی زمون. ده نام ټکی هسته. مزه‌ش خوبه؟ انداز کو. او بچه چندان تیاره جا تم جور ده. جمع کن دیگه، جمع کن. تو خطا نشنی. اینی مولیه به مو خدا زمین چکته، لیکن بسیار گندگی اولیه. ای بیچاره تو خنده یخی. ای های. ایره تو خنده کارم حالا ده چی؟ خوبه، سبوک، اگه گرنگ باشه بغض می‌کنه. نه، گرفت این دفعه. موگه گوشت کوک بسیار مزه داره، خدا راست یا دروغه. رسیدم ده گوداری، تا منی ازی در آمدم، بقد بگی من قطو در آمد. میگه عجیب و غریب می‌منی منی سر را آماد و رفت. والا ماشاءالله، ماشاءالله، خیلی زیاد گاو دارن به خدا، نه؟ خیلی خوب. نه، شما از دیگه از مویا. از خدا نیسته؟ از مویا، بلوچا از کارگرای. خوب، خوب، خوب. خب، ولاگ امروز را منیم اینجا منیم خلاص دیگه. بخیر، see you guys tomorrow.